عشق وی توں میݙا، یار وی توں میݙا، عشق وی توں میݙا، یار وی توں۔ میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا جسم وی توں، میݙا روح وی توں، میݙا قلب وی توں، جند جان وی توں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں موجود ہاں انڈس ہائی وے دے اتے۔ میݙی منزل ہے کوٹ مٹھݨ، حضرت خواجہ غلام فرید دا شہر کوٹ مٹھݨ۔ اڄ تہاکوں کوٹ مٹھݨ شہر دا وزٹ کریندے ہیں تے حضرت خواجہ غلام فرید دی دربار دا وزٹ وی کرویسوں۔ میݙا جسم وی توں، میݙا روح وی توں، میݙا قلب وی توں، جند جان وی توں، میݙا کعبہ قبلہ، مسجد تے منبر۔ کوٹ مٹھݨ، مٹھݨ کوٹ، شہر فرید، فرید دا کوٹ، ضلع راجن پور دا ہک قدیم شہر ہے۔ اے راجن پور کنے تقریباً 17 کلومیٹر جنوب آلے پاسے واقع ہے۔ اے شہر دریائے سندھ دے مغربی کنارے دے اتے آباد ہے۔ قدیم شہر دی بنیاد تے 1713 دے وچ رکھی ڳئی ہئی۔ 1862 دے وچ دریائے سندھ دے وچ سیلاب دی وجہ کنے اے شہر پاݨی دے وچ ٻݙ ڳیا ہا۔ جدید شہر دی بنیاد 1862 دے وچ ریت دے ہک وݙے ٹٻے دے اتے رکھی ڳئی ہئی۔ ایں شہر دی آبادی تقریباً 1,20,000 ہے۔ ایں شہر دے وچ اکثریتی ٻولی ونڄݨ والی جیڑھی زبان ہے، او سرائیکی ہے۔ ایں شہر دی وجہ شہرت عظیم صوفی شاعر حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی آخری آرام گاہ ہے۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ اپݨی زندگی دے آخری ایام ایں شہر دے وچ گزارے ہن۔ ماضی دے وچ اے شہر ہک تجارتی بندرگاہ رہ چکے۔ ایں شہر دے بالکل سامݨے دریائے سندھ دے مشرق دے وچ کنارے دے اتے چاچڑاں شریف واقع ہے۔ کوٹ مٹھݨ دے مشرق دے وچ 1 کلومیٹر دے فاصلے دے اتے دریائے سندھ واہندے۔ میں موجود ہاں ایں ٹائم کوٹ مٹھݨ شہر دے وچ، اور سامݨے تساں ݙیہدے پئے ہوسو حضرت خواجہ غلام فرید دی مزار دے مینار نظر آندے پئے۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ ساݙی ایں سرائیکی دھرتی دے ہک عظیم صوفی شاعر ہن۔ خواجہ غلام فرید اپݨی شاعری دے ذریعے اللہ تے اللہ دے نبی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت دا اظہار کیتے۔ کوٹ مٹھݨ شہر کوں خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی نگری آہدن، کیونکہ اے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی آخری آرام گاہ ہے۔ اگر تساں کوٹ مٹھݨ دا وزٹ کرو یا ونڄو تے خواجہ صاحب دی مزار دے اتے نہ ونڄو، اے ممکن ہی کوئنی۔ ہر آوݨ والا شخص جیڑھا کوٹ مٹھݨ شہر دا وزٹ کریندے، او حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی مزار دے اتے ضرور حاضری ݙیندے۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ 25 نومبر 1845 کوں بہاول پور دے قصبے چاچڑاں شریف دے وچ پیدا تھئن۔ آپ رحمۃ اللہ علیہ دے خاندان دا شجرہ نسب حضرت عمر فاروق رضی اللہ عنہ نال ملدے۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ نے 13 سال دی عمر دے وچ اپݨے وݙے بھرا خواجہ فخر جہاں کنے بیعت کیتی ہئی۔ اپݨے وݙے بھرا دی وفات دے بعد آپ سجادہ نشین مقرر تھئن۔ آپ رحمۃ اللہ علیہ دے مزار دے اتے روزانہ ملک دے ہر کونے کنے لوگ تشریف گھن اندن۔ آپ رحمۃ اللہ علیہ وݙے سخی انسان ہن۔ آپ رحمۃ اللہ علیہ نے تقریباً ست زبانیں دے وچ شاعری کیتی ہے۔ آپ دی شاعری زیادہ سرائیکی زبان دے وچ ہے۔ آپ رحمۃ اللہ علیہ نے 271 کافیاں لکھین۔ اے کافیاں آپ دے دیوان، دیوان فرید دے وچ موجود ہن۔